سيدنا جواد صلى الله عليه وسلم سيدنا كريم صلى الله عليه وسلم سيدنا رؤوف صلى الله عليه وسلم سيدنا رحيم صلى الله عليه وسلم آمنا بی بی کے گھر میں سب حور و ملائک آ گئے آمنا بی بی کے گھر میں سب حور و ملائک آ گئے بارہ ربیع الاول کو بارہ ربیع الاول کو نور کے بادل چھا گئے سیدنا جواد صلى الله عليه وسلم سيدنا صلى الله عليه وسلم سيدنا رؤوف صلى الله عليه وسلم سيدنا رحيم صلى الله عليه وسلم تجھ کو بنا کر توڑ دیا تھا آقا کلم مصور نے تجھ کو بنا کر توڑ دیا تھا آقا کلم مصور نے ایسا کوئی شاہکار کبھی نہ ایسا کوئی شاہکار کبھی نہ لکھا کسی تصور میں سیدنا جواد صلى الله عليه وسلم سيدنا كريم صلى الله عليه وسلم سيدنا رؤوف صلى الله عليه وسلم سيدنا رحيم صلى الله عليه وسلم ان کے در پہ آنے والے جھولیاں بھر بھر جاتے ہیں ان کے در پہ آنے والے جھولیاں بھر بھر جاتے ہیں پیر و مرشد بابا جی پیر و مرشد بابا جی ابو انیس کہلاتے ہیں سیدنا جواد صلی اللہ علیہ وسلم سیدنا کریم صلی اللہ علیہ وسلم سیدنا رؤوف صلی اللہ علیہ وسلم سیدنا رحیم صلی اللہ علیہ وسلم حضرت ابو انیس کا فرمان عالی شان ہے حضرت ابو انیس کا فرمان عالی شان ہے یا حیو یا قیوم پڑھو یا حیو یا قیوم پڑھو تو کامل دین ایمان ہے سیدنا جواد صلى الله عليه وسلم سيدنا كريم صلى الله عليه وسلم سيدنا رؤوف صلى الله عليه وسلم سيدنا رحيم